الرحمن الرحیم۔ بحرمت بسم اللہ الرحمن الرحیم۔ بعظمت بسم اللہ الرحمن الرحیم۔ بفضل بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا حسین ابن علی ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ خدایا جو حاضر ٻیٹھن، گناہ معاف فرما۔ بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ اچ مالک قبول فرما۔ کوشش کرو آمین بلند آواز نال آکھسو۔ خدایا خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ قبول فرما۔ آمین صرف او بندہ آکھے جیڑھا اللہ دا اور 14 دا محتاج ہے۔ مالک جیڑھا جیڑھا بندہ جس جس جگہ توں جتنے وی قدم ذکر پاک چل کے آئن، مالک انہاں دا ٹرایا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جو بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ جو بیمار ہن، بحق جناب سیدہ سلام اللہ علیہا، انہاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ بالخصوص میرے بابا حاجی ناصر عباس نوتک کوں مالک صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اساں سارا مومناں دی پہلی اور آخری دعا، حجت خدا امام زمان دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے اور اس خاندان دے جملہ مرحومین واسطے، بالخصوص میرے دادا سلطان الذاکرین سید صابر حسین شاہ واسطے سورۃ فاتحہ۔ بآواز بلند صلوات پڑھو۔ اے ساراں دے بارے میں پڑھدے ٻیٹھے ہو یا میرے تے خصوصی کرم نوازی؟ فقط 5 توں 10 منٹاں دی حاضری، کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی۔ نعرۂ تکبیر، جیویں خالق دا نام بلند ہے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، میں لکھیا سی، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آخری بندے تک ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ جتنا زیادہ دل وچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ تھوڑا جیہا آواز۔ پھر بھی کوشش کرو، ایک ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے۔ اللہ۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الکافرین والمنافقین۔ الصلاة والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ قاسما ببغداد الحطیم وزمزم وراقصات وسائحین الی منی، بغض الوصی علامة مکتوبة علی الجباہ، علی الجباہ۔ جے تک سارے نہ ٻولیسن ایہو پڑھساں، علی الجباہ، علی الجباہ، من لم یوال فی البریہ حیدرا۔ مولا سلامت۔ مولا سلامت۔ بسم اللہ، میں بس 5 منٹ۔ مہربانی۔ قسما بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ ذرا تھوڑا جتنا سہی، اے داد واہ واہ مجلس دا مقصد نہیں ہوندا، لیکن اتنی ڳل تہاݙا نوکر ضرور کریسی، اے سر اوندا ہلے جیندی زبان نہ ہووے۔ قسما بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم، والحطیم، میں ݙکھے، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے، میکوں اس دی قسم۔ وت قسم پئے کھاندن، میں نہیں، اہل سنت دے امام شافعی۔ وت قسم پئے کھاندن، میں قسم ہے آب زمزم دی عزت و احترام دی۔ ہݨ بندے نہ ٻولیسن، عقیدے ٻولیسن۔ اتنیاں قسماں کھا کے اہل سنت دے امام شافعی پئے آہدن، جݙاں نیزے برابر سورج ہوسی، اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے تے لکھا ہویا ہوسی، اے دشمن علی پیا آہدے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ مولا سلامت۔ ہݨ ٹھیک کر ݙیسو۔ بسم اللہ۔ بڑے پراݨے عزادار ماتمی تشریف فرما ہو۔ پیر محمد شاہ جی، دوروں دوروں عزادار آئے ٻیٹھن، پیر خضر شاہ جی۔ میرا تہاݙے تے سوال ہے، کتھائیں سݨائی وے، کتھائیں ݙٹھائی وے، اے بھیݨ ہووے سکی تے بھرا دے قاتلاں کوں آکھے، جے تساں آکھو میں ہک ویݨ کر گھناں۔ مرحبا، پیر اصغر شاہ جی، ہک دا ہک جملہ۔ بسم اللہ سائیں۔ بھیݨ ہووے سکی تے کیکوں پئی آہدی ہے؟ بھرا دے قاتلاں۔ جیڑھے ویلے قافلہ ٹرݨ لڳے، تھوڑی جئی مائیک دی آواز ݙیوے، جیڑھے ویلے قافلہ ٹرݨ لڳے، اوں ویلے عالیہ دی آواز پئی آندی ہے، سجاد جی پھپھی اماں۔ عالیہ دی آواز پئی آندی ہے، حق میݙا ایویں نہ بݨدا، لیکن میݙو ݙیکھ نا، میں مجبور ہاں۔ ہائے کریندی ہووے، میݙو ݙیکھ، میں مجبور ہاں۔ ونڄ ظالم کوں آکھ، اتنی اجازت ݙیوے، میں ݙیکھاں جیڑھا جبریل دے پراں تے سمدا ہا، اڄ مٹی تے کیویں ستا پئے۔ تساں ہائے نہیں کیتی، ہائے کریندے ہووے، ہائے کریندے۔ جیڑھا جبریل دے پراں تے سمدا ہا، اڄ مٹی تے کیویں؟ امام روندے ظالم کول آئن، ظالما، جیڑھی اٹھ تے ٻیٹھی ہے بھیݨ ہے، جیکوں چٹے دی مار آوے، بھرا ہے۔ میݙی پھپھی رووݨ دی اجازت پئی آہدی ہے، کمینہ کنڈ کر کے آہدے، سجاد، ہک ویݨ دی اجازت ہے۔ وطن آلیو، میݙو ݙیکھے، تساں سخت سݨݨ دے عادی کوئی نو، میں پڑھݨ دا عادی کوئی نہ۔ اتھائیں اشارہ کریساں جو اجازت جو ملی ہے، وت اٹھ ٻاہوݨ دی، دھی علی دی انتظار نہیں کیتی، ایویں لتھی ہے جیویں ݙاہویں دے ݙینہہ عباس گھوڑے توں لتھا۔ ایویں لتھی ہے جیویں ݙاہویں دے ݙینہہ جوانی رجواݨی عباس گھوڑے توں لتھا۔ میݙا تہاݙے تے سوال ہے، بڑے عزت دار گھراں دے فرد آئے ٻیٹھے وے، سید تشریف فرما آئے وے۔ اے چنڳیاں تے شریف بھیݨاں، پیر محبت شاہ جی، بھراواں نوں کیویں ملدیاں؟ جیڑھے ویلے بھیݨ بھرا دے سامݨے آندی ہے نا، اے ادب دا سر جھکیندی ہے۔ تے چنڳے تے شریف بھرا، بزرگ وی آکھسن میں ٹھیک کھڑا آہداں، اے بھیݨاں دے سر تے ہتھ رکھیندن۔ تے جیڑھے ویلے کوئی بھیݨ مرسی، یا بھرا دا ہتھ چمسی یا منہ چمسی۔ مر ونڄاں جملہ میں نہ آکھاں، عالیہ جیسی چنڳی بھیݨ جو حسین کوں ملݨ ڳئی ہے، تے امام حسین دا سڄا ہتھ جو چائی تے پئی ہے نگاہ ہتھ دیاں چار انڳلیں تے، عالیہ دی آواز پئی آندی، حسین میں ملݨ آئی ہاں، انڳل کٹائی پئی ہیں؟ میں ملݨ آئی ہاں، انڳل کٹائی پئی ہیں؟ اللہ توں لکھ وار مجال ہے۔ بزرگو، میݙو ݙیکھے، ہائے کر چھوڑے، بخت ہووے نا سئیں بخت، تے اچانک انسان تے آ ونڄے وقت، وت قدم قدم تے بخت آلیاں ڳلاں بڑیاں یاد آندیاں ہن۔ کوئی ویلا جو عالیہ کوں یاد ہے، رو رو کے پئی آہدی ہے، ہک ہک ڳل دا جواب ݙے، توں او حسین ہے جیندا جھولا جبریل جھلیندا ہا؟ توں او حسین ہے جیندا جھولا، تھوڑی جئی آواز ݙیوے، جبریل جھلیندا؟ عالیہ دی آواز پئی آندی، حسین کہاݨی سݨواواں؟ کپے ڳل اچوں آواز آندی، عالیہ سݨوا۔ بابا ہݨ جے ہائے نہ کیتی، میں ݙہان ݙکھسی۔ عالیہ دی آواز پئی آندی ہے، چنڳی طرح یاد ہے، عید دا ݙینہہ آ، جمعے دا ݙینہہ آ، سویرے the time آ، تساں ݙوہیں بھرا اماں کول آئے ہاوے، تساں آکھا، اماں اڄ عید ہے تے ساݙے کپڑے۔ میں ݙیہدا ہاویں، کپڑے لفظ حسن آکھا جو حسین تساں ٻولے ہاوے، تساں آکھا، اماں اتھوں دے نہ جتھوں دے ہیں۔ اماں دعا منگی آئی، کجھ دیر توں بعد جبریل درزی بݨ کے تہاݙے کپڑے گھن آیا۔ ماں سوہݨے سوہݨے لباس پوائے ہن۔ کنگھی ٻیٹھی ݙیندی ہئی جو حسین تساں ٻولے ہاوے، تساں آکھا، اماں ساݙی سواری۔ سواری لفظ تہاݙے منہ چ آ جو نانا آیا، نانا آکھا، میں سواری بݨساں۔ ہک مونڈھے تے حسین تہاکوں سوار کیتا، ݙوجھے تے حسن کوں سوار کیتا۔ کہیں ویلے مدینے دی کہیں ڳلی چ ویندا، کہیں ویلے کہیں ڳلی چ ویندا۔ کپے ڳل اچوں آواز آندی، عالیہ، ایں کہاݨی کوں ہݨ سݨاوݨ دا کیا فائدہ؟ اوں ویلے عالیہ دی آواز پئی آندی ہے، میں اسے ماں دی دھی ہاں، جے آکھیں اڄ تیݙا کفن منگاں۔ حسین دی آواز پئی آندی، عالیہ، جنہاں قمیض لہا گھدے۔ مرحبا۔ ایہو ویݨ عالیہ کیتا، اے کمینہ آہدے سجاد انہاں نوں آکھ لاشاں چھوڑ ݙیون۔ میݙو ݙیکھیں بابا، امام دی آواز پئی آندی ہے، ظالما حیا کر۔ روندی تاں بھراواں کوں ٻیٹھی ہے۔ کمینہ آہدے ہک شرط ہے، جتنی دیر روسن، مر ونڄاں جملہ میں نہ پڑھاں، جتنی دیر روسن میں تیݙی کنڈ تے ظلم کریساں۔ امام دی آواز پئی آندی ہے، باقر میݙی کنڈ توں قمیض چا، مر نہ ویسو۔ او ماتمیو، پہلا تازیانہ سجاد کوں لڳا، امام دی آواز پئی آندی، پھپھی اماں اکبر کوں رو۔ ماتمیو، میݙو ݙیکھے، تریجھا تازیانہ سجاد کوں لڳا، امام دی آواز پئی آندی، پھپھی اماں بابے کوں رو۔ ماتمیو، پنجواں تازیانہ سجاد دی کنڈ تے لڳے جو معصومہ عالیہ تاں دوڑی اے، رو رو کے پئی آندی، اماں بھرا ایویں پیارے ہوندن جیویں تیکوں پیارے۔ لاش چھوڑ ݙے، میݙا سجاد مر ویسی۔ جے سجاد مر ڳیا، اماں شام کیویں ویسوں؟ مرحبا۔ آخر جملہ، زیادہ دیر نہ۔ اوکھیاں اٹھیاں، ماواں تاں ہن مجبور، شام دے راہ تے تھوڑا جیہاں آواز ݙیوے، اٹھ بھڄے نہ، سیداں دے ٻال جھݨے نہ۔ ہک منزل تے آ کے بزرگ عزادارو، قافلے قیام کیتا، اے کمینے چھاں تے ٻیٹھن، علی دیاں دھیاں تے نوہاں دھپ تے ٻیٹھن۔ ٹٻے دی گیڑ نال معصومہ سیݨ کوں چھاں نظر آئی۔ دھی حسین دی ٹر پئی ہے۔ پیر اصغر شاہ جو چھاں تلے آ کے ایویں ݙوہاں ہتھاں نال پہلے ریت کٹھی کیتی۔ جیڑھے ویلے تکیہ بݨے نا، ایویں ݙوہیں ہتھ سڄے رخسارے دے تلے رکھ کے حسین دی دھی سم پئی۔ تے کوئی ویلا جو یاد آئے، ہائے کر چھوڑے بابا۔ ہاں، سارے تہاݙے اختیار اچ نہیں۔ رو رو کے پئی آہدی ہے، بابا، بابا، یاد ہے جݙاں مدینے راہندے ہاسے تے سفر ویندے ہاوے؟ بابا میݙے کول پچھدے ہاوے، معصومہ، تیݙے واسطے کے شے گھن آواں؟ بابا میں آہدی ہاں، میں کھجور چنڳی لڳدی ہے۔ بابا کیویں میݙے واسطے کھجوراں گھن آندا ہاویں؟ نانے محمد دے روضے دی چھاں تلے اپݨی جھولی اچ ٻلہا کے اپݨے سوہݨے تے پیارے ہتھاں نال میکوں کھجوراں کھویندا ہاویں، اتنا خیال جو رکھدا ہاویں، آ ݙیکھ میں بکھی ستی پئی۔ ڳلاں کریندے کریندے میݙی سیݨ کوں نندر آئی ہے، ایݙوں قافلہ ٹر پئے، 1 میل قافلہ ٹرے، ہائے کریندے ہوئے، منت نال پیا آہداں، ہائے کریندے ہوئے، 1 میل ٹرے۔ جو امام حسین دی سر آلی سانگ زمینی نصب تھئی، کلھی امام دی سانگ نہیں رکی، 71 سانگ رکی ہے، 42 اٹھ رکے۔ اے کمینہ آہدے، سجاد، تیݙا بابا کیوں نہیں ٹردا؟ امام دی آواز پئی آندی، ظالما پچھ ݙینا۔ امام روندے ہوئے عالیہ دے محمل دے تلے آئن۔ امام دی آواز پئی آندی، پھپھی اماں، ذرا میں سجاد دی کنڈ ݙیکھ۔ بابے کول پچھیں ہاں، کیوں نہیں ٹردا؟ عالیہ دی آواز پئی آندی، حسین، اماں دا ڄایا، او بھیݨاں مر ونڄنی، کیوں نہیں ٹردا؟ اکھاں وس پئین۔ ہولے ہولے آواز پئی آندی، عالیہ۔ 10 محرم آئی، پیشی the time. اماں دی ڄائی، تیݙا ہتھ پکڑ کے میں وکھرا گھن ڳیا۔ میں رو رو کے آکھام، عالیہ، میری زندگی دا نام ہے معصومہ۔ میں مریوݨ پیا وینداں، میݙے ٹر ونڄݨ دے بعد 12 محرم کوں معصومہ تیݙے نال شام ونڄݨے۔ اللہ دا ناں ہے، پندھ لمبے ہن، میݙی دھی دی پارت ہووی، ہݨ جو پچھدی ہیں کیویں ونڄاں، میݙی دھی رہ ڳئی ہے۔ او ماتمیو ہائے کریندے وے، پتہ نہیں کیندے پاسے نال غریب امام رت ٻیٹھے روندا ہووے۔ او ماتمیو سجاد روندے ظالم کول آئن، امام دی آواز پئی آندی ہے، ظالما، میݙا بابا تئیں نہیں ٹردا، جو میݙی بھیݨ رہ ڳئی ہے، معافی ݙیوے، جملہ اوکھا ہے۔ اے کمینہ ہس ہس کے کھڑا آہدے، کے ہویا؟ ٻال تاں اڳے وی جھڑدے آئن۔ امام دی آواز آندی ہے، جیڑھے اڳے جھڑین او پتر آئن۔ اے دھیے، سیداں دی غیرت دا مسئلہ ہے۔ مرحبا، مرحبا، آخری جملہ۔ اے کمینہ آہدے، میں جو پیا آہداں اٹھ ٹرسن۔ بابا ہائے کریندے ہوئے۔ امام دی آواز پئی آندی ہے، ظالما، میں جو پیا آہداں نہ ٹرسن۔ اے کمینہ آہدے، بھیݨ تے بھرا دا پیار جو ٻہوں ڈھیر ہے، میں عالیہ دی سواری نوں تازیانے مریساں۔ جیڑھے ویلے عالیہ دی سواری ٹری، تیݙا بابا آپے نال ٹرسی، معافی ݙیوے، مر ونڄاں، جملہ میں نہ پڑھاں۔ او ماتمیو ہݨ سجاد چپ کیتی ہے تے عالیہ ٻولی ہے، عالیہ دی آواز پئی آندی ہے، میں جو پئی آہدی ہاں، اٹھ نہ ٹرسن۔ اے کمینہ آہدے، قیدݨ بی بی، میں جو پیا آہداں اٹھ ٹرسن۔ او ماتمیو، عالیہ سئیݨ اٹھ دی گردن تے سڄا ہتھ رکھے، ہنجوں ڈھے پئی ہن۔ عالیہ دی آواز پئی آندی، اللہ دا حیوان، شریفاں تے وقت آ ویندے، میں غازی دی بھیݨ ہاں، میں اکبر دی ماں ہاں، اصغر دی ماں ہاں، حکم پئی ݙیندی ہاں، مر ونڄائے، قدم نہ چوائے۔ او ماتمی عالیہ ہتھ چائے، 42 اٹھاں دیاں گولیاں زمین تے آ لڳیاں۔ ہر حیوان دی آواز آندی، او ویلے آکھے جݙاں شام نیڑے آ ڳئی، کربلا آکھیا مدینے گھن ونڄو۔ مرحبا۔ اے کمینہ، آخری جملہ، اے کمینہ آہدا زجر، ہائے تاں کر چھوڑے۔ ونڄ معصومہ کوں گھن آ۔ اتنا ظالما کمینہ زین چائے، 11 بیبیاں دست دعا بلند کیتی ہے۔ عالیہ دی آواز آندی ہے، میݙا اللہ، پردیس میݙی دھی دے چھڑاوݨ والا کوئی نہیں۔ حمید پتر مسلم دا منظر ݙیہدا کھڑا ہے۔ اے آہدے علی دیاں دھیاں تے نوہاں، رووو نہیں، میں وینداں، کوشش کریساں اس کمینے دے ظلم توں بچاواں۔ عالیہ دی آواز آندی ہے، تیݙی جنت دی ضامن ہاں۔ او ماتمیو، حمید آہدے اس کمینے دا گھوڑا پہلے دوڑے، میݙا بعد ہی دوڑے۔ منٹ دو دا حیاتی دا راز ہووے فرق آ۔ حمید آہدے اچانک ٹبے دی لائی پیا لاندا ہے، قیامت دا منظر ہے، 4 سالاں دی ٻچی ہے، وال کھلے ہوئے، کہیں ویلے سڄے دوڑدی ہے، کہیں ویلے کھٻے دوڑدی ہے، رو رو کے ودی آہدی ہے، بابا وو، راہ نہیں لبھدا، او بابا ماں لڳی ڳئی ہے، او بابا سجاد لڳا ڳیا ہے۔ او ماتمیو، حمید آہدے کمینہ گھوڑے توں لتھے، سدھا معصومہ کول آئے۔